مەزكۇر فىلىمنى ئابدۇشۈكۈر مۇھەممەتئىمىن ۋاپاتىنىڭ 10 يىللىق خاتىرىسىگە بېغىشلايمىز. ئۆمۈر تەلقىنلىرى ناملىق بۇ ماقالە مەرھۇم ئالىم ئابدۇشۈكۈر مۇھەممەتئىمىننىڭ 60 ياشقا توشۇش ياكى ئۆز تىلى بىلەن ئېيتقاندا، ئارىفلىق يېشىغا قەدەم قويۇش مۇناسىۋىتى بىلەن ئۆزىنىڭ ئىدىيىۋى مۇساپىلىرىدىن، ئىلمىي تەتقىقات ھاياتىدىن ۋە بەدىئىي پەللىلىرىدىن چىقارغان خۇلاسە. ئالىمنىڭ بۇ ماقالىسى تەپەككۇرانە مۇلاھىزە، پەلسەپىۋى پىكىر ئۇچقۇنلىرى بىلەن زىننەتلەنگەن ۋە سەمىمىي تەلەپپۇزدا بايان قىلىنغان. شۇڭا ئوقۇغان كىشىگە يېڭى ئىدىيە، يېڭى تۇيغۇ ۋە يېڭى ھۇزۇر بېغىشلايدۇ. قىسمىتى قامۇس ھاياتنىڭ ھەر بېتى راھەت ماڭا. مەيلى قايغۇ، مەيلى شادلىق، كەلگىنى ئامەت ماڭا. بولسا گەر قەلبىڭدە ھېكمەت، قىلغۇلۇق جۇتنى باھار. بولمىسا قەلبىمدە ھېكمەت، ئامىتىم ئاپەت ماڭا. ئىلىم باشقا، تالانت باشقا، غۇرۇر، ئىمان يەنە باشقا. بولۇر ساھىبقىرانلىق، بۇ ئۈچ پەزىلەت كەلسە بىر باشقا. بۇنىڭ بىرلەن بەخت پۈتمەس، ئۇنىڭسىز كۆپتۇر ئامەتلەر. بەخت بابىدا قۇر ئاچساڭ، يېزىلمىش قىسمىتىڭ باشقا. ئۇلۇغ خاھىش بىلەن ئاقسۇن ئاياغىڭ ئاستىغا قانىم. كى تۇپراق ئاستىدا كۆرسەممۇ بەختىڭنى قەدىردانىم. شەپەق ئاسمانىدا ھۆردەك بەلەن ئاۋاز بىلەن ئۇچساڭ، نېچۈن كۈلمەس ئۇچۇپ شەبنەم لەھەت ئۈستىدە رەيھانە. مىڭ يىللار گىرەلىشىدىغان تەقۋىم مۆجىزىسىگە يېرىم مۈچەل قالغاندا مەن 60 ياشقا كىرىمەن. 60 ياش ھايات مەنزىلىدىكى ئۆزلۈكنى يوقلاش تونۇلغىسى. 60 ياش يۈكسەك سۈكۈنات، تېرەن تەلقىن پەللىسى. تەڭرى لايدىن بىنا قىلغان ۋە ئانا قارنىدىن پەرزەنت قىياپىتىدە تۆرەلدۈرگەن ئىنسان ئۆزىنى دۇنيا مەئىشەتلىرىگە بۇرما مىختەك بارغانسېرى كۈچەپ كىرگۈزۈپ، 60 يىلنى تاماملىشى مۇمكىن. سىرتقى تۈسى پەرىزاتتەك ئەپسۇنكار. ئىچكى ماھىيىتى تۈگمەن تاشلىرىدەك بىۋاپا، ياۋۇز، ھىيلىگەر بۇ قېرى دۇنيامۇ 60 يىل ئىچىدە ئۆز سىرلىرىنى ئىنسانغا يەتكۈدەك ئاشكارىلاپ ئۈلگۈرىدۇ. ئۇ نادان ۋە خەسىسكە يىغا، دانا ۋە ئارىفقا بىر سوغۇق كۈلكە ئاتا قىلىدۇ. ئۇنى بوياپ، سىرلاپ، دوك بولۇپ كەتكەنلەرگە ئۇنىڭ بېرىدىغىنى خىيالىي سۇمۇرۇق ئىزنىكى خالاس. 60 يىل. ئەزەلدىن ئىنسانغا ئۇ بىر چاغلاردا تۇتىيا بىلىپ قاتتىق چاڭگاللىۋالغان نەرسىلىرىنى پىقىرتىپ تاشلاشقا، ئۇ پىداكارلىق قىلغان ئەقىدىلىرىدىن قاقاقلاپ كۈلۈشكە بېشارەت بېرىپ كەلدى. بۇ ئاخىرقى ئوغۇز سۈتى ئىشارىتىنى پەملىگەنلەرمۇ، پەملىمىگەنلەرمۇ تالايلاپ ئۆتتى. پەقەت زامان سەھىپىلىرىنى كالېندار دەپلا ئۆتكۈزۈۋەتكەن تاش كاللا زاھىدلارنى ھېسابلىمىغاندا، 60 ياش خاسىيەتلىك ئىككىنچى تۇغۇلۇش ئەييامى. شۇنداق. مەن ئويغىنىش يېشىمغا، ئارىف يېشىمغا كېلىپ قالدىم. تىرىك ۋاقتىمدا ئۆلۈمنى ئويلاپ، مۆتىۋەر چېغىمدا تۇپراقلىق زاتىمنى تونۇپ، كىبىر ھاۋانى قايرىپ قويۇپ، ئۆز-ئۆزۈمگە مۇنكەر نېكىر سورىقىنى سورىغۇم بار. ئۆمۈر مەنزىللىرىمدىن ئۈمىد جاۋاھىراتلىرى تېپىش نىيىتىدە تەرمەشلىرىم سېلىنغان سەپەر خۇرجۇنۇمنى تەلقىن داستىخىنىمغا تۆكۈپ، ئۇلارغا ئەقىل بىلەن نەزەر تاشلىماستىن، بۇ ماقامغا قەدەم قويالمايمەن. مەن شۇنى شەرت قىلىمەنكى، مەن ئىنسانىيەت تېخى يوقاتقان ئۆزىنى، ئۆز ماھىيەتلىرىنى تاپالمىغان ئېرادە تۇغۇلدۇم. مەن يەنە يىپەك يولى ئىللەتلىرى مېنىڭ كىشىلىك مۇھىتىم بولۇپ تۇرغان ئەسىردە ياشىدىم. ئەلدىن مەغپىرەت تىلەش، ئەقىل پاكلىقىنى ئىزدەش، مانا بۇ مېنى قىزىقتۇرۇۋاتقان پىداكار تېما. ئۆمۈر تەلقىنلىرى ئارقىلىق ئۇنىڭ ئۇچۇرىدىن ئۇچۇر قىلماقچىمەن. ئادەم ئۈچ نەرسىدىن ھالقىيالاش تەس. ئۇ ماكان، زامان ۋە ئۆزى تەۋە بولغان مەدەنىيەت تۈركۈمىدىن ئىبارەت. مەن مىلتىق بىلەن كەتمەن تۇرمۇشنىڭ يىلتىزى ۋە شېخى قىلىنغان ماكان، زامان تۈركۈمىدە ياشىدىم. قەدىمكى يىپەك يولىنىڭ ئوتتۇرا قانىلى، تارىم ۋادىسىدا كونا يېڭى مەدەنىيەتلەر ئارىلاشقان، تارىخىي ئەپسانىلەر بىلەن كەلگۈسى خىياللىرى رېئاللىقتىن شۇنچە يىراق بولغان، ۋەزىيىتى خۇددى تىراكتور ئارقىسىغا چېتىلغان كوزۇپتەك، ئۆزىدىن سىرتقى قۇدرەتلىك داۋالغۇشلار تەسىرىدە تېز ئۆزگىرىدىغان زامان مېنىڭ نەپەس خەزىنەم بولدى. مېنىڭ ھايات يولۇم پۇل چېكى ياكى ھۆكۈمەت ھۆججەتلىرىنى ساناش، سىيلاش بىلەن ئەمەس، بەلكى كىتاب-ژۇرنال سەھىپىلىرىنى ۋاراقلاش بىلەن ئۆتتى. ئوقۇتقۇچى بولۇش ماڭا ھەم تەقدىر، ھەم ھىممەت، ئىختىيار ئىدى. بۇنىڭدىن باشقا، ئالۋۇن مەنسەپ، ۋاپاسىز تاپاۋەت مېنى ئۆزىدىن سەسكەندۈرەتتى. ماكان، زامان، تۈركۈم ساپاسىنىڭ تارىخىي قاتلىمى تۈپەيلى مەنمۇ خۇددى يىپەك يولى بېكىلگەن زامانلاردىكى دادام، بوۋام ھەم چوڭ بوۋىلىرىمدەك تەقىب، تۇتقۇن، بۆھتان ۋە باغلاق رىيازەتلىرىدىن خالىي بولالمىدىم. كىتاب ماڭا ئىلىم، يورۇقلۇق ھەققىدىكى تەسەۋۋۇرچان پىكىر بېغىشلىدى. بۇلا ئەمەس، كىتاب يەنە تۇرمۇشۇمدىكى بىر قاتار بىگۇناھ سۇيىقەست ۋە ئىجتىمائىي پاجىئەلىرىمگىمۇ يول ئاچتى. مەن ئوقۇدۇم. خۇددى يېقىندا كاتتا ئىمتىھان بولىدىغاندەك، خۇددى يېقىندا يېڭى بىلىم گورىزونت سىزىقى ئېچىلىپ، ساۋاتسىزغا ئايلىنىپ قالىدىغاندەك جىددىيلىك، ئەلەم سىرلىرى ئۈستىدە ئۆتكەن ئالىمدىن دەرس ئالغاندەك كىچىك پېئىللىك، ھەممە مۇتلەق خۇلاسىلەرگە ئىسيان كۆتۈرىدىغاندەك گۇمانىي تۇيغۇ، يېڭى بوغۇننىڭ ئەلچىسىدەك جىددىي جاۋابكارلىق بىلەن ئوقۇدۇم. مەن ھېلىمۇ ھەر كۈنى ئوقۇيمەن. پاراڭ، خەۋەر مەنبەلىرىگە قارىغاندا، ئاساسىي بىلىش مەنبەلىرىگە مايىلمەن. قاچانكى كىتابتىن مەن بىلمەيدىغان يۇقىرى قاتلام بىلىملەر، بېشارەتلەر، ناتونۇش ئىبارىلەر چىقىپ، مېنى لۇغەت ئىزدەشكە مەجبۇر قىلسا، ئالاھىدە روھلىنىپ كېتەتتىم. مەن فارابى، ئىبن سىنا، ئەلىشىر ناۋايىدەك بىلىش يولىدا نىكاھسىز ئۆتۈشنى راۋا كۆرمىدىم. شۇنىڭدەك سەيفۇل دەۋلە، نۇھ ئىبن مەنسۇر، ھۈسەيىن بايقارانىڭ ھامىيلىق قىلىشىنىمۇ مۇناسىپ كۆرمىدىم. ئاقىلانە پىداكار ئائىلە ۋە غەرىبانە سىياسىي تەنھالىق مېنىڭ ئىككى ئامىتىم بولدى. ئۇ قەلبىمنى قىزدۇرۇپ، زېھنىمنى سوۋۇتۇپ تۇردى. روھىي ئەسەبىيلىكتىن يەكچەشمە بولۇپ قالمىدىم. تەرسا رەشكى ھەسەت بىلەن ناھەق رىياسەت مېنىڭ مۇشۇ ئۆمۈر مۇھىتىمدا ئېرىشەلىشىم مۇمكىن بولغان ۋە مېنى قەھۋەخانىغا ئەمەس، تەپەككۇر خىلۋەتگاھىغا باشلاپ بارىدىغان نوبېل مۇكاپاتىم ۋە ئوسكار مۇكاپاتىم بولدى. مەن ھادىسىلەرگە كۆپرەك تۇتاشقان ھېكايىچىلىككە قارىغاندا، دەبدەبىسىز، شادىيانە چۇقانلاردىن يىراق ياۋا شېئىرىيەت يولىغا كىرىپ كەتتىم. ھەر خىل گۈللەردىن، چىلان تۇپراقتىن ئاقىدىغان ئېرىق بويىدا ئۆسكەن رەيھان ۋە يالپۇزلاردىن پەرقلىق مېنىڭ شېئىرىي ھېسسىياتلىرىم يۇلغۇن چېچەكلىرىگە ئوخشاش تەنھالىق مۇڭى، ئۇسسۇزلۇق چاڭقىقى ۋە بوران ئەنسىزلىكى بىلەن تولغان ئىدى. ئۇنىڭدىن سەتەڭلەرگە ئوسما، گۈل خۇمارلارغا تەشتەك گۈلى چىقمايتتى. خۇش پۇرىقى ۋە ئەتىرگۈلدەك يۇمران، نەپىس بەرگى بولمىغان بۇ ھالدىكى چېچەكلەر ئۆز ئىزىغا تۆكۈلۈپ، ئۆز شېخىدا ئەسىرلەرنى ئۆتكۈزدى. ئۇنىڭ ئەۋجىنى يالقۇنلۇق تونۇردا ياكى گۈلخان ئۆركەشلىرىدە كۆرۈش مۇمكىن. بىر دەقىقە تىلسىم بۇ جاھان. مەيخانىدىن ئىغاڭلاپ چىقسام، كۆز ئالدىمدا كۆرۈندۈڭ جانان. 20دە مەسۇم ياشلىرىڭ، ئاق يايلىدەك ئويناق چاچلىرىڭ. بىر ئىشەندىم، بىر ئىشەنمىدىم، كەيپ كۆزىنىڭ كۆرگىنى يالغان. ئۆيگە كەلسەم، ھەر كۈندىكىدەك كەمپىر تۇرار كىيىپ ئاق لېچەك. قايتىپ كەلگەن ياشلىقىڭ ئەمەس، مەست زەۋقىنىڭ ئىلھامى بۇ ئان. ئېيتىپ بەرسەم، دېدى ئانىسى، قالغانمىدى يەنە چالىسى. ئۆتتى ۋە يا ئۆتمىدى ھامان، بىر دەقىقە تىلسىم بۇ جاھان. شېئىرلىرىمنىڭ ئوندىن بىرى ئېلان قىلىندى. ئېلان قىلىنغان شېئىرلىرىمنى باھارىيات، ئاق توز، ئۇچقۇن بىلەن شەبنەم، كۆڭۈل كۈيلىرى، ۋىسال بېغى، سېرىن چېچىكى، ئېزگۈلۈك كۆز يېشى قاتارلىق توپلاملارغا ئايرىدىم. كۆپلىگەن غەزەللىرىمگە پۈتۈن خەلقنى قەلبىگە يوشۇرغان روھىيىتىم يوشۇرۇلغان. ئەنسىرەيدىغىنىم، بۇ قېلىن پوستلۇق باداملارنىڭ سەنەم لېۋىدىن چەتتە قېلىشىدىن ئىبارەت. كىمكى ئېرىنمىسە ۋە تىلسىم ئاچقۇچىنى تاپالىسا، بۇ غەزەللەر ئىچىدىكى مېغىزىنى ئاچىدىغانلىقىغا ئىشىنىمەن. مەيلى ئۇ بىر قانچە كىشى بولغاندىلا. رۇبائىيات نامىدا ھازىرچە 1000 پارچىدىن ئارتۇق رۇبائىيەت ئېلان قىلىنىپتۇ. ئۇلارنىڭ بەزىلىرى ئۆز پىكرىنى يېتەرلىك ئىخچاملىغان غەزەلنىڭ توختىشىدۇر. بەزىلىرى كۆزۈمگە چۈشكەن ھايات ماھىيەتلىرىنىڭ ئېچىلىپ قالغان روجەكلىرىدۇر. بەزىلىرى تەلۋە قوينىدىن ئاپىرىدە بولغان پىكىرنىڭ سۇيۇلدۇرۇلۇشى ياكى تەكرارلىنىشىنى كەچۈرۈشكە بولغاندا ئىدى، ھەر بىر رۇبائىيىمنى غەزەل قىلغىلى بولاتتى. لىرىك نەسر تۈرىدىكى سەۋدالىق تەئەججۇپنامىسى 10 يىللىق مالىمانچىلىق مۇھىتىدا يېزىلغان پارچە-پارچە سەۋدالىق خاتىرىلىرىدىن توپلانغان. ئۇنىڭ بەزىلىرىنى جىددىي ئاختۇرۇش، قاماش ۋە سوراق قىلىش مۇھىتىدا يوقىتىۋەتكەن ئىدىم. مەن كاككۇك نامىدىكى 100 نەسر ئارقىلىق ھۆرىيە، مارجان نامىدىكى 100 نەسر ئارقىلىق دېڭىز ئاستىغا تاشلانغان مارجانلارنى ئاسمان يۈزىگە چاچمىغۇچە ئۇپۇق يورۇمايدىغانلىقىنى، سۇمرۇغ نامىدىكى 100 نەسر ئارقىلىق تارىخ ھېكمەتلىرىنى، جاھان نامىدىكى 100 نەسر ئارقىلىق رېئاللىق ئىبرەتلىرىنى، نىجادىيەت نامىدىكى 100 نەسر ئارقىلىق